دروت ءُ درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما گپ جنیں یک بتلے ءِ بارہ ءَ۔ شما اے بتل دائما اشکتگ کہ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر بورانی چراگ جاہیں، یا کہ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ تو بیا ات ما شمارا بریں اے بتل ءِ پژدر ءِ نیمگا کہ اے بتل ءِ جتا جتائیں ورژن اتکگ، یک دو جاگہ دو رند من ہمیشی سرا گپ ءُ تران کتا۔ اے یک سکیں نامدار ءُ مشہوریں بتلے، بلوچ گیشتر اے بتل ءَ زاننت ءُ کارمرز کننت۔ ہر جاگہ، ہر دمگا اے بتل ءَ مردم کارمرز کناں۔ اے بتل ہما وھد ءَ گوشگ ءُ کارمرز کنگ بیت کہ یک مردمے چہ وتی کار ءَ پروش بوارت یا چہ وتی نابودی ءَ آ کار ءَ کت مہ کنت ءُ کار گیشتر ہراب تر بہ بیت۔ گڑا چوشیں وھداں ہمے بتل ءَ گوشنت کہ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں یا بالگتر بورانی چراگ جاہیں۔ اے بتل کدی ءُ چتور گوشگ بوتگ؟ اے بارہ ءَ بازیں گپ ءُ ہبر مردماں گوشتگ ءُ من ہم وتی مراگشاں ایشی ءِ جتا جتا ورژن کہ ہرچ نبشتہ کاراں گوشتگ ات من پیش کتگ۔ اے نبشتانک ہم ایشی ءِ بابت ءَ پٹ ءُ پول کہ کتہ ایم شکاری ءَ۔ بلے پیسر چہ اے گپ ءَ کہ پژدر ءِ بارہ ءَ گپ بجناں، من لہتکے گپ پیسرا گیشینگ لوٹاں۔ اے بتل ءِ تہا سے انچیں گال است کہ پہ اے بتل ءِ پژدر ءِ گیشینگ ءَ ایشانی گیشینگ لازمی انت کہ ما وتی چاروکاں، وتی گوشداروکاں اے بابت ءَ بگوشیں کہ چی انت۔ اولی میرو، اے واجہ کئے انت ءُ چونیں مردمے؟ رندا ایشی ءِ بارہ ءَ گوشگ بیت کہ آ کئے ات۔ دومی لڑ انت۔ لڑ ءِ بزانت چی انت؟ ءُ اے گال چہ چونیا کارمرز بیت؟ اے گال باز بزانت دنت، چوش کہ لڑ بزاں ہما آپ کہ ساپ نہ انت، نہ سنگرتگیں لڑ بزاں آک رنگ، لڑ زہمے نام انت ہم۔ ءُ دگہ دگہ، بلے ماں اے بتلا لڑ یک ٹک نامگالے، بزاں واجہ میرو ءِ تپنگ ءِ نام لڑ بوتگ۔ سیمی گور۔ اے گالا باز مردم بور سرپد بیت کہ رد انت ءُ گوں اے بتلا ہچ دپ نہ وارت۔ پرچا کہ بور بزاں اپس ءُ میرو زاناں انچوشیں کمزور بوتگ کہ اپساں داشت مکنت، آئی ءِ باگا پادمال بکننت، چونکہ مبارک قاضی ءِ شعرے، اے ہم کارمرز کتا۔ کسے مگندہ بالگتر بے حاجتیں بوراں تئی۔ اے گال گور انت کہ یک کوہی شکارے ءِ نام انت ءُ ایشیا گور ہر ہم گوشنت۔ نوں رویں پژدر ءِ نیمگا کہ اے بتل ءِ پژدر چی انت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ بازیں جست ءُ پرس، پٹ ءُ پولے ءَ رند من اے جاگہ ءَ رستگاں کہ بالگتر ءَ یک میرو نامیں مشہوریں کاودا ءُ راج کماشے بوتگ۔ اے واجہ ءَ یک مزنیں باگے بوتگ کہ مدام سرسبز ءُ آباد بوتگ۔ پمیشکا گوشنت کہ بالگتر بندرا باگ ءِ تر بوتگ۔ رندا اے گال پرشتگ ءُ بالگتر جوڑ بوتگ۔ بہرحال ہرچی بہ بیت، بلے منا اے گال بالگتر سک باز دوست بیت۔ نوں گڑا واجہ میرو ءِ باگ ءَ دو گور دز بیت۔ یک شپے شم دینت ءُ دومی شپ ءَ آ ایر دینت ءُ کاینت باگ ءَ چرنت ءُ ورنت، ڈگار ءَ چرنت ءُ ورنت ءُ پدا پشت ءَ مان دینت رونت۔ میرو چہ اے گوراں سک دلسیاہ بیت ءُ نزانت چے بکنت۔ ہرچی کنت، آ دست نہ دینت، دست ءَ نہ کپنت۔ یک روچے میرو وتی تپنگ ءَ زیریت کہ من رواں باگ ءِ سرا ننداں، گور کاینت جنانش۔ سجہیں شپ ءَ نندی، بلے گور نیاہنت۔ سہب ءِ سرا کیت، جنین جستی کنت کہ ہاں میرو، باریں تو گوں گور جتنت؟ گوشیت کہ ناں، گور نیاتکاں۔ گور نیاتک، پمیشکا نبوت جنگ۔ گڑا جنین ہمدا شگانے جنتے۔ گوشیت کہ اے ہمے بتل ایں کہ چو کہ من میرو ءَ گوں لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ چو کہ من میرو ءَ گوں لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ اے شگان میرو ءَ چو تپنگ ءِ تیر ءَ سنگ بیت۔ ظاہر انت بلوچ ءَ شگان ہر وہد ءَ ہر زمانگ ءَ تورتگ۔ میرو چو کہ وتی دمگ ءِ کماش بیت۔ میرو پدا ہمے ساعت ءَ پاد کیت، وتی لڑ ءَ زیریت ءُ گوشیت، جنین داں من اشاں مجناں، گوں ہالیگیں دستاں نیاہاں۔ ءُ منی ورگ ہم ہمے گورانی دلیگ ءُ لاپیگ بہ بنت کہ من اش کاراں گوں۔ میرو روت مزنیں کنڈگ ءَ بندیت ءُ نندیت۔ اے کنڈگ ءِ نام انت گوران ءِ کنڈگ۔ اے کنڈگ گوران ءِ نام ءَ ہم پمشکا نام کپتگ کہ میرو ءَ ہمے کنڈگ ءِ سرا گور جتگ انت۔ ماتیں گور، چکیں گور ءِ نام ءَ ہم منی ہیال ءَ کہ استیں نامدار ءَ۔ گڑا ہمودا نندیت داں شپ ءَ گور کاینت ءُ میرو گوراں جنت ءُ دلیگ ءُ لاپیگ ءَ ہم لوگ ءَ بارت گوں۔ اش انت اے بتل ءِ پژدر۔ جتا جتا اے بتل ءِ قصہ جتا جتا وڑا بیان کنگ بی، بلے اے بتل کہ ایشی پٹ ءُ پول کرت، اے واجہ شکاری بلوچ ات، ایم شکاری بلوچ، تا چہ ہمائی فیس بک والا من زرتگ ات ءُ شمئے دیما آورتگ ات، تانکہ یک راجی مڈی بتلے، مئے نوکیں پدریچ ہم اے بتلانی بابت ءَ بزان ءُ سرپد بہ بیت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ہم ہوکل بدیے، پاکیں ہاوندے میار باہوٹ انت۔ سلامتی۔ History maker Balochi.